ساݙے رلݨ دا غیریں جشن منائے، وت چن چاڑھن توں خوش ہاویں۔ ساݙیاں چا تصویراں روڈ اتے، جݙاں کہیں ساڑن توں خوش ہاویں۔ کر تیر اندازی بے وس دے، جݙاں سر تاڑن توں خوش ہاویں۔ تیݙا چولا پاڑے چیکدا پئیں، ساݙے ہاں پاڑن توں خوش ہاویں۔ میݙے وس ہا جے تئیں گولے میں، جند جان تے میݙی پہنچ نہ ہئی۔ ہر چوک بازار میں پٹ مارے، مکران تے میݙی پہنچ نہ ہئی۔ میݙیاں کوکاں دھاڑیں ضائع ڳیاں، اوں خان تے میݙی پہنچ نہ ہئی۔ ہمدرد او بھوئیں تے نئیں نظریا، اسمان تے میݙی پہنچ نہ ہئی۔ جیڑھا شہر کہیں دے ذمے نئیں، اوں شہر دے ذمے لئی ویندئیں۔ ویندا آپ اسمان ڈھہاوݨ پئیں، میکوں قہر دے ذمے لئی ویندئیں۔ ہک قہر توں کڈھ ٻئے قہر اچ سٹ، ٻئے قہر دے ذمے لئی ویندئیں۔ جیڑھا اشتر باک وی نئیں سڳدا، اوکوں نہر دے ذمے لئی ویندئیں۔ ہک وقت آ شہنشاہ ہاسے، اڄ رل ڳئے ہیں مقسوم ساݙا۔ مجبور دیوانہ لوک آہدن، جے ہل ڳئے ہیں مقسوم ساݙا۔ کر ٹکڑے جا جا چتھیڑ چھوڑئی، بے مل ڳئے ہیں مقسوم ساݙا۔ توں غیر دے جشن منا صابر، جے بھل ڳئے ہیں مقسوم ساݙا۔ کل خواب اچ سسی مل پئی اے، رنگ روپ کماݨے لڳدے ہن۔ ڳل دھوڑ تے کپڑے میلے ہن، او وی ڈھیر پراݨے لڳدے ہن۔ بے حال تے شکل نماݨی ہئی، کجھ شوق سیاݨے لڳدے ہن۔ ہن طارق ہار اچ کجھ داݨے، او وی ہنجوں ہاݨے لڳدے ہن۔ تیݙی خاطر ساݙا روح منگدے، جند جیوی ساݙو آیا کر۔ تیݙی سانول مونجھ کپیندی ہے، ایکوں آ کے کجھ سمجھایا کر۔ چلو ایں نہ سہی، ہک ہفتے وچ ہک واری منہ ݙکھلایا کر۔ توڑے قاسم سنگتی نہ سمجھیں، ہمسایہ سمجھی الایا کر۔ ہیں آپ اوہے ہن حال اوہے، اوویں ہیں حالات دے قدمیں وچ۔ ہے سک تیݙی ہے چھک تیݙی، ساہ ہن سکرات دے قدمیں وچ۔ ہے گھٹیاں وانگوں ذات ساݙی، اوویں ہے اوقات دے قدمیں وچ۔ تیݙے اشتر پیر ڳلیندے ہوئے آ ڳیوں کائنات دے قدمیں وچ۔ میں تے اپݨا جیتاں ڳݨدا ہئیں، کجھ میݙیاں ہاراں ڳݨ تاں سہی۔ میݙی اکھ توں جیڑھاں نکل ڳئن، او نیر نہاراں ڳݨ تاں سہی۔ ذرا جھاتی پا میݙے سینے وچ، بے نور مزاراں ڳݨ تاں سہی۔ میں ای نئیں آہدی ہݨ ول آ، مکھ چار ݙیہاڑاں ڳݨ تاں سہی۔ سٹ دیس پرایا بھا لاوس، ول وطن تے آ، اتھاں کیا لاتھے۔ اتھاں کیا لاتھے، اتھاں کیا کائنی، کوئی چیز ݙسا، اتھاں کیا لاتھے۔ کوئی اتھ ہووے، بھانویں اتھ ہووے، ݙیندے رزق خدا، اتھاں کیا لاتھے۔ مختیار نہ جیندے قیامت دے، میکوں ݙینہہ ݙکھلا، اتھاں کیا لاتھے۔ اوندی جاہ تے نندراں ٻہوں آندین، اوندیاں جاہیں جھوٹے ݙیندن پیاں۔ اوندی جھوک دے وݨ سو سکھ ݙیندن، اوندیاں چھاہیں جھوٹے ݙیندن پیاں۔ او سمدے ہاں دے پینگھے وچ نپ لاہیں جھوٹے ݙیندن پیاں۔ اوندی پینگھ کوں محسن نندر دے وچ میݙیاں ٻاہیں۔